বাতাস মন দিরাই বর্মা সরকার জুলুম করাই না ফেলা করাই গেলে মা বোনেদের বদল হাত তুলবি যত দিবা সারা না পালো। السلام عليكم ورحمة الله وبركاته. أسعد الله أوقاتكم بكل خير. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وأصحابه ومن والاه. أما بعد، مكرم بيعين محترم سامعين دانشورون علماء مربيون الله سبحانه وتعالى بيقولون خير عافية مدركي صحيح منهج دانقرق موت أيضا إن منهج برر قائم ركوك. جعلني الله إياكم مفاتيح للخير مغاليق للشر إنه ولي ذلك والقادر عليه. نعم مكرم حفظك الله. ونزبا باتو كليب إنه 10 মিনিট 13 সেকেন্ড ولا كليب يانو مدى تقرير وردي بلنا بولدين مولاي حسين أحمد أبو الفضل. حسين أحمد أبو الفضل مولاي با آرا روانجر قومر بوتري دور گمرا مولاي زمان نجيه گمرا أرزونوري گمرا غران يعني برخم آرا القومر بوتري من علماء السوء ইবার খান খালারে দলা সাবুত গরম দলারে খালা সাবুত গরম হকরে বাতিল সাবুত গরম বাতিলের হক সাবুত গরম। নাম ইবার খান আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা যে আয়াত গিন সাহাবার শান মধ্যে নাযিল গজে যেন ইবাই আয়াত তেলাওয়াত গজে মিনাল মুমিনিনা রিজালুন সাদাকু মা আহাদুল্লাহ আলাইহি ফামিনহুম মান কাদা নাহবা ومنهم من ينتظر وما بدلوا تبديلا. إن صاحب ربط لزي مجاهدين كرام الشيء اللي ترى الشان ما نازلية إبار حميدة آياتين لو يرزين خوارج سين خارج من على القوم ربط لزين خوارج ظاهرية زين أرسى يقين وغيرهم ترى الشان ما إنزال قرآن نعوذ بالله. جهاد المتعلق زين آيات نازل قجي الله سبحانه وتعالى آياتين لو يرى زين خوارج فساد مد مبتلى فساد مد زهر فيدقر نعوذ بالله. خوارج الرحام سر زمینیان مد فساد نشر قرآن جهاد النام لو يرى زين مثل دي أرسى يقين الذين دمروا البلاد والعباد نسأل الله السلامة والعافية. سرزمینیان مده بگل الطرب بدترین مخلوق يده زبانم الخوارج زين الشمد رسول الله صلى الله عليه وسلم صحيح حديث مده که قال خوارج كلاب أهل النار جهنم ولو قلار كتا زين كي خوارج خوارج هدين جهنمي ولا قلر كتول نعوذ بالله نعوذ بالله. تو دنیا رو مده بشابه خوارج ولا سه مختلف لباس لیره مختلف نام لیره آرام تاخر اربوتره ارسا يقين هذه فرقة من فرق الخوارج بلا شك ولا ريب. إبان قفم مده بشابه ملاحظات سي ولكن انتو إبر مقدمة ديان خطر تعليق اليوم مقدمة مدي تانية دو حديث ذكر وجه وقطر وقوم كمزور حديث دو حديث ذكر وجه إبر مقدمة مدي حديث وقطر وقوكي كمزور ضعيف جدا زي حديث رسول الله صلى الله عليه وسلم تو أنا صحيح سنة ليرة حسن سنة ليرة ثابت النار. أربو ترفويل حديث يده قد تعرض علي أعمال أمتي
أي بيان قولت ده خد الرسول صلى الله عليه وسلم هذا فرمان هذا أمتر أعمال يعني أمتر عمل نما هذا حسب بيشو خصيا مساحة نبتو صحيح سنة غير خطأ صابتنا نعم بعض حديث مدى الشيء ولكن حديثين سنة اعتبار بشكم بعض علماء ولا موضوع لغيه نعم رسول الله صلى الله عليه وسلم صحيح سنة غير ثابت خنان هذا حسي درود السلام بيشو خانوك و إنساني زي خانوك زغم بدي نبين حسي السلام بيجي يعني تو تأيري أتوبا درود بيجي فيرستا ولا آيري رسول صلى الله عليه وسلم حسي عرض غير فلان رفو فلان ايه تو هرقو سلام دي فلان رفو فلان ايه تو هر حسي درود بيجي يعني ثابت دي أما يعني القياس غوري تمام أمتر أعمال نبر حسب بيشان هذا قياس باطل إن غيب أمور مده قياس نهاري قياس باطل بعد أرجو حديث ذكر وجه حديث بشي كمزور ضعيف جدا خد آخر زمان مده أمتر دون موسطول باني بو مغر موسطين خراب من الهدى موسطين نماز تو هدى تو تقوى تو ده خراب بو خالي بو يعني دون موسط باني بو نواز وريا خميزي بوي بعد خود ايه اكتم مدزين مولويا ليبو عالمو ليبو فقهاء ليبو خود السرزمين مده اين الدل خراب اين الدل شر اين الدل براء خود النطاي بو اين الدل فتنة ظاهر بو فتنة ختم بو ده اين الحسي المعنى اللي يرز بحديث ذكر وجه حديث ببشي كمسور بالفرض حديث بار معنى صحيح عليو كبعض علماء الهدكي حديث بار سند اعتبار بشي كمسور حديث بار سند مده سرقف علة تسي زي هنا حديث مده كان علة تالي حديث بار ضعيف جميل مگر حديث بار سند مده سرقان فصل علة تسي اسا حديث بشي كمسور بعض علماء الهدكي حديث معنى زيانة سي هديا مقبول يعني زين علماء شمده خطأ الشيء هذا اكتر زين علماء ايبو این سرزمین اومده سبس برا مانشال فتنه اینو تو ظاهر بو فتنه یاد ظاهر خطأ بو هذا مراد زين علماء سوء سي بدأت علماء ولا سي زتراني كي عامة الناس باطل الطرف داود ديبو شريك الطرف داود ديبو بدأت خرافات الطرف داود ديبو زين نكي مولى حسين أحمد أبو الفضل حسين أحمد أبو الفضل إبا مولى يقول البطو تقوى مثال حسين أحمد أبو الفضل إبا أمولي زيبا جهاد ضد فساد فرقوري نازاني إبا أمولي زيبا حق ضد باطل فرقوري نازاني خالد ضد ضلع فرقوري نازاني علماء سور بطري علماء گمرار بوتره زي رسول صلى الله عليه وسلم صحيح حديث مدخار هذا دار فتنة گوزوري بارو موتر بوتره زيباني كفتنة الدجال كير فتنة هذا الدجال الفتنة هذا تو بشيط الله غير ار موتره ايه دجال الفتنة بعد ختم بعد خد رسول الله صلى الله عليه وسلم هذا الدجال الفتنة ترى فتنة غويبو دجال الفتنة ترى فتنة كي غيرونه هذا آخر زمان مدزين عالم الظاهر بو سوء علماء گمراه علماء إذا ترى نجي گمراه رزنور گمراه غريبو آيات فوري فوري حديث فوري فوري آيات نازلة إذا صحابار شمندن إذا زاير خوارج رفت غريبو آيات نازلة دي جهاد في سبيل الله إذا زاير خروج في سبيل الله خروج في سبيل إلياس تقولي جماعة الخروج أرزي في القريب نسأل الله السلامة والعافية أخوف ما أخاف عليكم من على أمتي من الأئمة المضلين
من أئمة المضلين. طيب خلاص قلت بيان اما نشبه الإمام حسين أحمد أبو الفضل دار جملة يبقى الشرط يبقى الجمرات يبقى التقرير يبقى الخياط خطط يبقى بيان بس يتابع মানুষ এবার ডর পণ্ডিত খতাবাজ খতা বেশি মিড়া মন্তক ফলসাওয়ালা কথা হ সাইন বুদ্ধি বুদ্ধি কোরআন হাদিস আওয়ামুন নাস যাতারার ভিতরে তামিজ নাই খামাহা দুখা খাইব এবার কথা তো কথা আল্লাহ নসিহাতি লিল্লাহ ওয়া ফিল্লাহ অনারা এবার শরত এবার খতাত এবার কিরবাত তো বাসিবা মানুষ বাড়ায় বালাগুড়ি চিনি মানুষ বা سيء جدا এবার منهج بشبرة এবার منهج بشبرة نعوذ بالله الله بيقول لي بشرط بس